سڪون سان چيئرمين ستل آ، بند بنگلي جو گيٽ آ. سڪون سان چيئرمين ستل آ، بند بنگلي جو گيٽ آ. جنهن مهل وڃون ته چون ٿا واٺا صاحب اٿندو ليٽ آ. ڳچيء ۾ پئي آ اهڙي حڪومت، عوام جو پي وئي آهي رت، چڙهيو وري پيٽرول آ. هڪ گرمي ساهه ڪڍيو وا، ٻيو وري مڇرن رت پيتو وا، کائي بجيٽ صاحب ستو وا، هاڻي ڇا ڪجي؟ هڪ گرمي ساهه ڪڍيو وا، ٻيو وري مڇرن رت پيتو وا، کائي بجيٽ صاحب ستو وا، هاڻي ڇا ڪجي؟ بنگلي جو من گيٽ کلي پئي، هڪڙي برياني پليٽ ملي پئي، چمچا گاڏي پويان پويان، چون ٿا من سيلفي نڪري پئي. بنگلي جو من گيٽ کلي پئي، هڪڙي برياني پليٽ ملي پئي، چمچا گاڏي پويان پويان، چون ٿا هڪ سيلفي نڪري پئي. ووٽ اسان جا، ٽيڪس اسان جي، بجلي گيس آ پو به مهانگي، عوام لاء ويلا. هڪ گرمي ساهه ڪڍيو وا، ٻيو وري مڇرن رت پيتو وا، کائي بجيٽ صاحب ستو وا، هاڻي ڇا ڪجي؟ هڪ گرمي ساهه ڪڍيو وا، ٻيو وري مڇرن رت پيتو وا، کائي بجيٽ صاحب ستو وا، هاڻي ڇا ڪجي؟ ٿيندي اليڪشن ٿيندا چرچا، پيرن تي اچ ڪرندا چمچا، هاڻي نٿن ڪجهه به هو پنن ٿا، پوء لکن جا ٿيندا خرچا. ٿيندي اليڪشن ٿيندا چرچا، پيرن تي اچ ڪرندا چمچا، هاڻي نٿن ڪجهه به هو پنن ٿا، پوء لکن جا ٿيندا خرچا. هڪ هڪ جي اچي تڏي ته ڪرندا، مئلن جون اچي دعائون گهرندا، اهو پراڻو کيل آ. هڪ گرمي ساهه ڪڍيو وا، ٻيو وري مڇرن رت پيتو وا، کائي بجيٽ صاحب ستو وا، هاڻي ڇا ڪجي؟ هڪ گرمي ساهه ڪڍيو وا، ٻيو وري مڇرن رت پيتو وا، کائي بجيٽ صاحب ستو وا، هاڻي ڇا ڪجي؟ نياز هتان رهي حيرت آهي، ختم ٿي ڪونه جهالت آهي، پنڻ وارا گاڏين ۾ گهمن ٿا، ڄڻ وارن جي سڙي رت آهي. نياز هتان رهي حيرت آهي، ختم ٿي ڪونه جهالت آهي، پنڻ وارا گاڏين ۾ گهمن ٿا، ڄڻ وارن جي سڙي رت آهي. لوڙي ٿو مزدور ۽ هاري، ٽيڪس ڀري کڻي سر ۽ تغاري، ملڪ آهي يا جيل آ؟ هڪ گرمي ساهه ڪڍيو وا، ٻيو وري مڇرن رت پيتو وا، کائي بجيٽ صاحب ستو وا، هاڻي ڇا ڪجي؟ هڪ گرمي ساهه ڪڍيو وا، ٻيو وري مڇرن رت پيتو وا، کائي بجيٽ صاحب ستو وا، هاڻي ڇا ڪجي؟